ئېكرانلىقتىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، ياخشىمۇسىلەر؟ دىققىتىڭلاردا بولۇۋاتقىنى شىنجاڭ سابا مەدەنىيەت تارقىتىش چەكلىك شىركىتى ئىشلىگەن شىنجاڭ قايدۇ يېمەكلىك چەكلىك شىركىتى تاجدارلىقىنى ئالغان سابا كۈيى پروگراممىسى. مەن رىياسەتچى دوستۇڭلار نازىگۈل تۇرسۇنجان. قەدىرلىك دوستلار، كۈندە بىر يېڭى كۈي دىققىتىڭلاردا بولۇۋاتىدۇ ھەم مانا مۇشۇ سەھنىمىزدە ئالمىشىۋاتقان بىزنىڭ سەنئەتكارلىرىمىزمۇ ئۆزىنىڭ ئەڭ يېڭى ئىجادىيەتلىرى ئارقىلىق سىلەرگە ھۇزۇر بېغىشلاۋاتىدۇ. شۇڭلاشقا پروگراممىمىزنى ئىزچىل قوللاۋاتقان بارلىق دوستلىرىمىزغا، ياقتۇرۇۋاتقان بارلىق كۆرۈرمەنلىرىمىزگە، ھەۋەسكارلىرىمىزغا چىن قەلبىمىزدىن رەھمەت ئېيتىمىز. بىزنىڭ ناخشىلىرىمىزنى ياقتۇرغان بولساڭلار، يۈرەك بېرىشنى ئۇنتۇپ قالمىغايسىلەر. ئۇنىڭدىن باشقا يەنە ئەنە شۇ ئۇلىنىش ئارقىلىق ھەم بەھرىلەپ قويۇشۇڭلارنى تەۋسىيە قىلىمەن. تېخىمۇ كۆپ كىشىلەر بۇ يېڭى كۈيلەردىن ھۇزۇرلانسۇن. بۈگۈنكى سەھنىمىزدىكى ئەزىز مېھمان ئۆزىنىڭ ئايالىڭ قاتارلىق چىرايلىق ناخشىلىرى بىلەن ھەممەيلەنگە زوق بېرىپ كېلىۋاتقان ياش ناخشىچى نەزەر ئوبۇل. قارشى ئالىمىز. قېنى؟ رەھمەت. ئېكراننى سىزگە قالدۇراي. سالام، مۇشۇ ئېكران ئالدىدىكى بارچە ئەزىزلەر. ناخشىچى دوستۇڭلار نەزەر ئوبۇلدىن ھەممىڭلارغا ئوتلۇق سالاملار بولسۇن. بۈگۈن يەنە مۇشۇ سابا كۈيى ئارقىلىق سىلەر بىلەن دىدارلاشقانلىقىمىزغا ئىنتايىن خۇشالمىز. رەھمەت، نەزەر. ئارىلىقتا تازا ناخشىلىرىڭىزنى جىق ئاڭلىماي قالدىم. ئالدىراش بولۇپ قالدىڭىزمۇ، قانداق؟ ئارىلىقتا تۇرمۇش. ئۇنىڭ ئۈستىگە چوڭلار ياشىنىپ قالدى. ھە، شۇلارغا كۆپرەك ھەمراھ بولۇپمۇ؟ بۇرۇن مۇشۇ 2016دا قايتىپ كەتتىم، نېمە، ئاقسۇغا. ئۇنىڭدىن بۇرۇن ئۈرۈمچىدە ئىدىم مەن. شۇ ۋاقىتلاردا ئانچە-مۇنچە سەھنىلەرگە چىقىپ، ناخشىلىرىمىزنى شۇ ئايدا بولمىسىمۇ، ئىشقىلىپ، 2 ئايدا بىر قېتىم ئېلان قىلىپ تۇراتتۇق ناخشىلىرىمىزنى. كېيىن شۇنىڭ توي قىلىپتىمىز، چوڭلار ياشىنىپ قاپتۇ، شۇ چوڭلار تۇرمۇشىنى دەپ ئاقسۇغا قايتىپ كېتىپ قالدۇق. ھە، لېكىن شۇ تەرەپلەردە ئىجادىيەتلەر توختاپ قالمايدۇ، ئىجادىيەتلەر توختاپ قالمىدى. ھە، ئۇنداقتا ئاشۇ ئايالىڭ دېگەن ناخشىڭىزنىڭمۇ چېكىلىش قېتىم سانى بەك يۇقىرى بولغانتى ھەم بەك جىق دوستلىرىمىز بۇ ناخشىنى بەك ياخشى كۆرگەن. شۇ ئۆزىڭىزنىڭ ئىجادىيىتىمىكىن دەپ ئويلىدىم. ھە. تېكىستى، مۇزىكىسى، ئاككوردلاشتۇرۇش خىزمىتىنى بىزنىڭكى ياخشى مۇزىكانتىمىز ئۇستاز شەۋكەت ئېسخان چەپ بەرگەن. ھە، مۇنداقتا. لېكىن بۇ ناخشىمۇ بەك چىرايلىق ئېيتىلىپ، ئۆزىنىڭكى ئاھاڭ ۋە تېكىستتىكى يۇغۇرۇلمىسى بىلەن ھەر بىر قەلبتە ئوخشىمىغان ھېس-تۇيغۇلارنى قالدۇرغانتى. ئەمدى بۈگۈنكى كۈيىمىز بولسا؟ بۈگۈن ئېلىپ كەلگەن كۈيۈم ۋاقتىڭنى بەر. ۋاقىتنىغۇ بۈگۈن بەردۇق سىزگە سەھنىدە. ھە. بۇ كىمگە دېمەكچى سىز بۇ گەپلەرنى؟ ئەمدى بۇ ناخشىدا، ئەمدى تېكىستىدە مۇشۇ چوڭلار، يەنە ئۆزىمىزنىڭ ئەڭ يېقىنلىرى، ئايالى، بالىلىرى دېگەندەك ئۆزىمىزنىڭ مۇشۇ تۇرمۇشىمىزدا ئەڭ مۇھىم بولغان كىشىلىرىمىز بار ناخشىنىڭ تېكىستىنىڭكى مەزمۇنىدا. ئەمدى ما يېقىندا ئۆزىمىزمۇ كۆردۇق، كۆرۈپ ئۆتتۇق. ئۇنىڭ ئۈستىگە ھازىر ما جەمئىيەتنىڭكى تەرەققىي قىلىشىغا ئەگىشىپ نۇرغۇن ئادەملەر ئۆزىنىڭ ئىقتىسادىي كىرىمىنى كۆتۈرۈش ئۈچۈن مۇشۇ چوڭلىرىغا، يەنە مۇشۇ بالا-ۋاقىسىغا ئانچە بەك ۋاقىتلىرىنى ئاجرىتىپ بولالمىغان ئەھۋال بەك جىقچۇ. شۇڭا شۇلارغا بىر، ئاشۇلارنىڭكى شۇ بالىلىرىغا، شۇ يېقىنلىرىغا ۋاقىت ئاجرىتىش ئۈچۈن مۇشۇ ناخشىمىز ئارقىلىق شۇلار ئازراق بولسۇن بىر ۋاقتىدا بەرسىكەن دېگەن ئۈمىدتە. ئۈمىدتە. شۇ ئۈمىد ئارزۇلىرىمىزنى مۇشۇ ناخشىغا يۇغۇرماقچى. ھە، ئۇنداقتا بۇ بىر يېڭى ئىجادىي كۈي ئوخشايدۇ، شۇنداقمۇ؟ تېكىستى ئۆزەم، مۇزىكىسى ئۆزەم، ئاككوردلاشتۇرۇش خىزمىتىنى بىزنىڭ ياخشى مۇزىكانتىمىز، ئۇستاز سەنئەتكار مۇراتجان مۇختار چەپ بەرگەن. ۋاقتىڭنى بەر تېمىسىدىكى بۇ ناخشا بەلكىم نۇرغۇن دوستلىرىمىزغا ياقىدۇ دەپ ئويلايمەن. مېنىڭ شۇنداق ئاڭلىغۇم كەلدى. بىرلىكتە ئاڭلايلى. قېنى. تېنىڭگە جان بەرگەن ئاناڭغا ۋاقتىڭنى بەر. قامىتىڭگە كۈچ بەرگەن ئاتاڭغا ۋاقتىڭنى بەر. تېنىڭگە جان بەرگەن ئاناڭغا ۋاقتىڭنى بەر. قامىتىڭگە كۈچ بەرگەن ئاتاڭغا ۋاقتىڭنى بەر. يېنىڭدا ھەمراھ بولغان تىلەكى داۋانىڭدا، سەن ئۈچۈن مەدەت بەرگەن ئۇلارغا ۋاقتىڭنى بەر. يېنىڭدا ھەمراھ بولغان تىلەكى داۋانىڭدا، سەن ئۈچۈن مەدەت ئۇلارغا ۋاقتىڭنى بەر. كۆيمەيدۇ ئۆزگىلەر، ئۇ سېنى سۆيگەندە. ياشلىقىنى ئاتىغان ئايالىڭغا ۋاقتىڭنى بەر. كۆيمەيدۇ ئۆزگىلەر يۈرەكتىن سۆيگەندەك. بارلىقىنى ئاتىغان ئايالىڭغا ۋاقتىڭنى بەر. ئۆمرۈڭنىڭ داۋامى، يۈرىكىڭنىڭ پارىسى، ئارزۇيۇڭنىڭ ۋارىسى، بالاڭغا ۋاقتىڭنى بەر. ئۆمرۈڭنىڭ داۋامى، ئەي يۈرىكىڭنىڭ پارىسى، ئارزۇيۇڭنىڭ ۋارىسى، بالاڭغا ۋاقتىڭنى بەر. تاغۇ تاشلار يېرىلماس، ئۇ باغرىنى يارغاندەك. جېنىڭغا جان ئەيلىگەن، ئۇلارغا ۋاقتىڭنى بەر. تاغۇ تاشلار يېرىلماس، ئۇ باغرىنى يارغاندەك. جېنىڭغا جان ئەيلىگەن، ئۇلارغا ۋاقتىڭنى بەر. ياخشى دوست قاراپ تۇرماس، بەك ئېغىر كۈنلەردە. سەن بىلەن تاڭ ئاتلانغان ياخشىغا ۋاقتىڭنى بەر. ياخشى دوست قاراپ تۇرماس، بەك ئېغىر كۈنلەردە. سەن بىلەن تاڭ ئاتلانغان ياخشىغا ۋاقتىڭنى بەر. ھەممىگە تەڭ يېتىشكەن ئۆزۈڭگە ۋاقتىڭنى بەر. ساڭا مېھىر ئەيلىگەن ئۇلارغا ۋاقتىڭنى بەر. ئاناڭغا ۋاقتىڭنى بەر، ئاتاڭغا ۋاقتىڭنى بەر. ساڭا مېھىر ئەيلىگەن ئۇلارغا ۋاقتىڭنى بەر. ئۇلارغا ۋاقتىڭنى بەر، ئۇلارغا ۋاقتىڭنى بەر. ھەقىقەتەن بۇ ناخشا نۇرغۇن دوستلىرىمىزغا تەسىر قىلدى دەپ ئويلايمەن. چۈنكى ئەمدى ھازىرقىدەك ئالدىراش تۇرمۇش رىتىمىدا ھەممەيلەن ئۆزىمىزنىڭ تۇرمۇش ھەلەكچىلىكىدە ئۆزىمىز ئەڭ ياخشى كۆرىدىغان ئەنە شۇ ئاتا-ئانىمىز، ئايالىمىز ۋە پەرزەنتلىرىمىزگە ۋاقتىمىزنى بېرىپ بولالمايۋاتقان، ئۇلارغا ھەمراھ بولۇپ بولالمايۋاتقان بولۇشىمىز مۇمكىن. ئاتا-ئانىلىرىمىزنىڭ، ئايالىمىزنىڭ، بالىلىرىمىزنىڭ ياكى يولداشلىرىمىزنىڭ بىزدىن كۈتىدىغىنى شۇلارغا ھەمراھ بولغان ۋاقتىمىزكەن. ئۇلارغا مەيلى ئالتۇن جابدۇقلارنى ئەپ بېرەيلى ۋە ياكى ئۇ بۇ ياخشى ساياھەتلەرگە ئۇلارنى ئورۇنلاشتۇرايلى، يەنىلا ئۇلارنىڭ كۆڭلىنىڭ بىر يەرلىرى يەنە پۇچۇق بولۇپ قالىدىكەن. بىز شۇلارنىڭ يېنىدا بولساق، مەيلى ئۇلار بىلەن بىر پىيالە چاي ئىچسەكمۇ، ئۇلار خۇرسەن بولىدىكەن. شۇڭلاشقا، ھاياتىمىزدىكى ئەڭ قىممەتلىك بايلىقلىرىمىزنىڭ بىرى بولغان شۇ ۋاقتىمىزنى قەدىردانلىرىمىزغا كۆپرەك ئاجرىتايلى، دوستلار. بىز ئۈچۈن، ھەممەيلەن ئۈچۈن مۇشۇنداق بىر چىرايلىق كۈينى ئەپ كەپسىز، نەزەر. سىزگىمۇ كۆپ رەھمەت. رەھمەت، سىزگىمۇ رەھمەت. بۇ سان پروگراممىمىزنى ئالاھىدە قوللىغان شىنجاڭ قايدۇ يېمەكلىك چەكلىك شىركىتىگە يەنە بىر قېتىم رەھمەت ئېيتىمىز. قارىسام، مانا بۇ يەرگە يوغان بىر لازا قىيامى ئەپ چىقىپ قويۇپتۇ. مانا سىز كۆرمىگەن ئاقچان، ھە؟ بۇ يېڭى مەھسۇلات ئىكەن. بۇ تېشىدىنمۇ پۇراپ تۇرىدىكەن. ناھايىتى مېززىلىك بىر لازا قىيامكەن، لازىجانكەن. ئەمدى بۇنى ماڭا چۈشەندۈرۈشىچە، مەسىلەن، مۇشۇ ناۋايخانىلاردا ياكى ھازىر مۇشۇ دۇكانلاردا، چارشىلاردا لازا نان دېگەن بىر نان بەك ئەۋج ئېلىپ كەتتى. كىچىك ۋاقتىمىزدا بىز ئاتايىن ئەمدى لازا جاڭلارنىڭ ئاغزىنى ئېچىپ، نانلارنى تۈگۈرۈپ يەيتتۇق. ھازىر بولسا لازا نان دەپ تەييار قىلىپ قويدى، شۇنداقمۇ؟ بەلكىم سىلەرنىڭ ئۆيدىكىلەرمۇ ئامراق. ئەنە شۇ لازا ناننىڭ ئۈستىگە سالىدىغان لازا جاڭكەن، ھە؟ دېمەك، قايدۇ شىركىتى توختىماي يېڭى مەھسۇلات ئىشلەپچىقىرىش ئارقىلىق ھەر مىللەت خەلقىنىڭ ئىستېمالىغا قولايلىقلارنى يارىتىپ كېلىۋېتىپتۇ. ئىشلىرىڭلار تېخىمۇ ئوڭۇشلۇق بولسۇن. قەدىرلىك دوستلار، ھەر كۈنى دىققىتىڭلاردا بولۇۋاتقان سابا كۈيى پروگراممىمىزنىڭ ھەر كۈندىكى ياخشى ھەمراھىڭلار، ياخشى دوستۇڭلارغا ئايلىنىشىغا تىلەكداشمەن. ئەتىكى پروگراممىمىزدا كۆرۈشەيلى. نەزەر، سىزگىمۇ رەھمەت. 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 خەير خوش.